افدمی و باش بینرین مالپر پیشمرگه او برنامه دنگ پیشمرگه او دنگ شورشا مزنا ایلولی بردامیدان بشورشا گلانا پیشکتن خواست سرهلدان درباز کر شر لهم برچک دارن داش و افرو کم بوینه مهوان المالا ماما که هجا و پیشمرگه که دیرین یه وان شورشین کردی ام بری خوب دینی و هنده که جی چند قوی خالی کن چند قوی یا تجیه و پیزانین باش الدفی هنه که ام دا مامی هجا بو ابدین نیاسین بلا افخو بو هوا خوب دتا نیاسین دیگل مبن برنامه دنگ پیشمرگه الباجار زاخو مامی هجا از بنابه مالپار پیشمرگه و برنامه دنگ پیشمرگه بخير نطات كم تو بخيراتي سلامة سجابت من وبطيبة سوباز وفيتر فتجي كومن قصة مالاتك يلا بخيراتي سرچوفا بخوش حالين أبرو که تا بیرا مهاتی بیرا تا قصة مكري خيرات نكا جرم جنابه تتين كاج فرهاد تو جلب خيرات مام عزيز و دا خوزا پیش و چون و بو مالپر پیشمرگه جد کم از حسين عثمان كدش يناسير أبو قوان سال 1905 از یاتیم دنیای لگول باتیفا گولیا از هم دزه فيهم بله ده بسیار ما بقى بیشتر ما هجا بله او قناغن تو دناف شوراشی دا و شوراشی دا درواز بوی بری يعني دستبيكي دما تبيوندي بشوراشي كري كيف ابو كي هابو كي تبيوندي بكيكر دفر مام فرات او بخوا اصلا شكي دستبي بكم باور بك اوا شستو ايكي حتى اوا 2021 اوا 6 ساله وان 6 ساله تني من 7 ساله و دو هيوا من حكمة عراقي وديتي أمل بن دسات حكمة عراقي اف صال دي اف بينجو سي صال دي هميا از الفانتشا بما شوراشا ايلون همية يا غولانيج همية از مال و نچوم ايراني نچوم اوروبا از الفانتشا رابيما يا انفا يا ايلوري حتى نكسي ويا غولانيج حتى انفالي امي در بداية تركيا بينو امي تاتيما حتى فيغابي ازي بردوان طبعا دسبيكو از الشورشا ايلوني دسبيكم بالتحديد رجا هشتي نه 1961 اس تقريبا 10 سالي بيم اجي سواري كدم السواري كدم سواري جال اكيم بي كتو جرب در رجا ايتات باتيفي ناحية جي بيتات باتيفي وی شوی السیاری کتم اسینام زاخو خستا ویگاوی جه پارکی شهیدا خسته بی از الویل بیم وی شوی شوا هشتر سرنه هشتر سرنه حیوانه 61 وی شوی زاخو هات استاندنه وی شوی زاخو هات استاندنه از خسته دا بیم از بچوی بیم رو را دی حجم النمو او بي شورش ايلوري دست بيكر يعني 11 ايلوري اعلان كي قلت افس دست بيكر او بخوا شوا 8 سنه زخوات استاندني وقت هاد استاندني طبعا صحاري بوبيش ما ينبي تنظيمات بين وسلاح حيوانات شفته بي وانجليزي بي وكاش سلاح بين داخلي زاخو بين وحجم النمو نيرو اش خستي دري خستم از برم باتيفي ام بریم باتیفه طبعا پشتینه در روزکا حکومت عراقی جاری دی خود سیطره سر منطقه کرده. زاخو گرد و گشت باتیفه بجا نه به زاخوستان باتیفه و مخفیت حدودی جهمی ستاندن ویشه میدم. حکومت عراقی جاری دست سیطره سر کرده حتی بی سالا 62 با همین 3-4-5 هیوی بین سالا 62 هيوا بينج حكمة عراقي تقدم كي بو باتيفا
هيفا بينج جهشتن باتيفا شركي دجوار طبعا هاتن باتيفا جرت قندي ما صوت باتيفا هات صوت نس هيفا بينج صالة شستو دوي وأمي منو شورا شركتين أمري من هذا صليبي أي منو شورا شركتين بيجا با شورا شائلوني شور وضعي خراب بي فقيري بي هجاري بي بيش شورا نبي شتش نبي بشتي قندي ما جهاتي صوتني أم شون نزيكي نزوري أم دير شوي حتى لما بيبايز جبر طياره وفلان طيارات شورى شائلوني جبر دوام بالمنطقه يعني باور كالصحاري نيرو ايفاري طيارش عثماني كردستان خلاص نبين وتقاتي قصفت كده امش بتشيبين في وقت ام زفرين و حديدي بايزي بايزي باران و اويدي و بايزي داس بكر ام هاتين باتي في منش بات في اواكين باتي في مركزي ناحيه جبي و يعني جاكي ديار بالدفع حجمة عراقي ما دور بيتوي آواكرن دور بيت ما آواكرن أم خل سكاني قوي قلنا ما آواكر سكاني من هذا مالك الويري بين حتى من نفس شوية بين ظلام باور كده عاملين 15 سالي أشوف مقري أصحابي رحمة الله يا عيسى رحمة الله يا عدي خليلي أم قبيلتين بيش معجاش بقى جاي أم تضمن بين جاي كي شورشي بين شو الجنابين وتقي الثقافة شورش جيري ويا كرداتي ويا فرادي أفن نعمة داري لجنة محلية هاد بواتيفي ومقر البواتيفي هابين أفهمي تأثير ماتكرن أم بمين بيش مرجع بوارك أو مقر همي متي بدن جبتشكاتي أسقبل ناتكرن هي مهم أما إنه شورش أما إنه شحطا بين ظلام ومجن إنه وأما ودي بين دماغي كي أزل كي بقبيل بيش مرجع نفس الشيء هذا حميل بيه تشكيل بيه صالح هفتي بشاي بشتي بيان آزاداری يعني بيان آزاداری خلاص بي او شری ما عراقي دست بيكيفه صالح وقتی تيك شوي بيان آزاداری از المنطقه سويتشا اس بيش مرجع از حتى نفسي مالا مش طبعا بوتفي نبي مالا من ريوان بي ومبتشي يك هبي وبابي مش اختيار بي ما بتشي هبي او بتشي مجلويري دقوها بيجن حتى هم در باز بين هم در باز سلامتی اما تين شوين بني هدرشي بني هدرشي هندا قاچي شو نوفا قاچارو و الما بيسبيدا والله تشوف انه نش هدرشي اينا جبليزون اينا بما انه اينا مروي اما نوفا قاچارو حتى ايفوري هليكوبتر بشعيبات هاتو تشوت كهري ماسيه وزفري نظام كيف تشوت يعني كذا نظام كيف تشوت اما وين الويري والله تقريبا حتى بمغرب والله ما اخذ توزيع كذا چون كم سيده 3 سال هيجي الخبر چون كم سيده او قندت اوابي همين چون كم سيده مجموعه قادي جامع الدكتور جليسي ام چون بازي مالا براي جلويري بي يا طهري وانا برايتي او مالتون الويري بيلا چون مش بين من دفوان او چند جمعیت هیلای بی نتر خور نبا خور نشوشت نب چطش نه ولی سپیدم رو بینم هزی بین ویژه اما تقریبا دنیا اویدی بی ام چون جلی بشیله ام چون جلی بشیل مقره لجنا آمدی رو بی سیساج مسئول لجنه و عرفانه و جماعتوان رو بینه ولی رایو مهنده باسینا سرجی کردن بانم یه تعبی بین هر نهده پیش می‌آید بازاری بو سرجی کرد. اما دی نازیاتی بشیده، نازیاتی بشیده و ما چی کرد و فراوین چی کرد و والله ما اینویره. تقریبا نهده روز ما این الویره. اجتماع علاقه یا برفر الویره هات کردن. اجتماع علاقه. مسئول لجنه جهات همی. تا تقییم آوی وصعی بکن که تریچوات و چواتشون و تقییم وصعی هات کردن. هندك ترفيع كينو هندك تنزيل كينو هندك فلان كينو يعني الوي بتاع اجراءات هبين وقتي هندك انضم اللجنه زياده كينو ابيدي كينو والله الرابور تاع خمر ويجيب بو همي من بيسا هو مش نت حاضر بين نظام كي بيلوم كاكي تشوبين انا ولا اما الوي دي امي تشيكين قلت والله مقارمه هدي يدبن جري زيوي يدبن جري زيوي دواره واجبه يدبن والله فواج ديال المبي فؤاد ابي موتي فؤاد صالح او ديال المبي ابي زاخوي والله قدامي تشين مقري خايمي قصركي كبنا من الشيلازا ونوبينا درجلا بقى فيلكا
والله امرو بيتشون ويري ما بشون اوبا كوبي سربر الويري ما مقر خبر ويري او هيفو بينج في مون الويري والله اشوف وان جالي جرم ازفوات حتى مسال شي تخو هلبي طابع اخا مديتو اماتين جالي بازي بخوا جالي كي تشسري والله مهاتين شون ويري ما تشي تخو ديت المال دور هي كلمه بن ويري ام هيفو بينج و ش بو بينج دماغي كو بينج بي هيفو شش و حفت و هشت ابي ميون هيجا مون الويري مون الويري جالي كده وحكمة العراقي نظام بتشترشو نظام أبلغ كيلاشو يعني هي أسرار جلت جرتيبي بقولك حتى إيفاري طوب المقري لجنة محلي دون الأبدية دون مقري حزب الشيوعي دون يعني نظام يعمل كيف أنا بقولك زايبا لقالويري هم دا إنذاري كانوا لقائي قيادة منطقية بي شنو هي سياسي اجتماعي يا عسكري يا يعني همي دهوك نينو هردوش والله مونلوي حتى تقريبا من هيفانا بايزه تقريبا مونلوي قلتي عندي مقرر امشين ابيدي تشيل ما يدبرين والله السجن ما جبرين بريم عسكري رحمه الله مسؤول السجن بي هذا سجن ما هبين حكومه ينو فقير بو زعما ابو ادبجم ابا من اديتي بجا بيش ما يبه همي في مشي في زحمه عند مازن دابين بجا خاصه حمايه السجنيه بن تلفون ريو داربوز بكي موديو كان حمايه دربي حتى ما نزيك صد سجن ما يحب والله لو سجن ابو كيلو بالويري والله ايبا كي قلتي بوام دي ام جربين تشينوي ازو ابو داود بري هم ياچون ابو داود سلو خدن والله ام چوي ما شيب الخرابه يخول هي سيبي مالي مدكي مي خرابه ما الخرابه شيف خول وامريكتي ما هالشكو بتجي جابي او جيل ما بي هم بديف ما بي كنت لك قهر تشيبي جماعتي جت في الحديدي هم ينوي جماعتي ما تيجي جماعه جال ما او جيل معه والله ام چوين ما تشتي بردف برايم عسكري سجني والله مش متشتم شو دافي نوبينا برايم عسكري سجنه ما ونوبينا مقرمه كبرك هو صح ليا هندوفي زي ريكا كبرينا هو دوركي بيفا بندا حتى ما 100 متر نيفو ابيت كبت تسوي دايره در بازار وفي رخيش درجه وحلانه رخيديش درجه وحلانه هكذا تلويه بشي طبعا بيزا قادر شيء مقري هكذا تلويه نشي في دو جال داورسي درباز بي شي منطقه ويرقي باوش قند الدور يعني كاره وبيت كاره وبي منطقه نيل او دي بو منطقه زيوا بي منطقه جاي درباز والله مشون ويري دوركي رزيل سال دي شاوي سر راشي خدي بالك والله ابو داود يقول خدي از فيا رنايم اما از فيا رنايم موني فيتهم بتشي والله ازو دو بيشمال ديال المواطن يجي قندي ما بين هوي ملوان حاسو والله مدربوزين ابو داود شو رخيدي دور سيرها شو مقرمه سي اوفري ليبي سي اوفري بين سي مورين نيرو تيفابين دي مورد محمد صالح وانا بين تيفابين فديار بين اتفاق ديال كلبي كوبو ما بردن يعني جهه مقري الويلي ديالكي اوسيبي بورك زاويه هو صابي يعني نت طياره جديده نت طوباج يعني منطقه ديالكا ابيدي والله شو قوين هذا ما قوي والله فقيه ما بيقول شي تقوا بورتر وشو والله باشا ابو دوجاتو رجع دخل جلسه وهاتنو جماعاتنو الويري طبعا فيتو مقري كامل اوفاكي ابا هم بيجا شوري ريخرا شي زورابه ريخرا شي زوراب يعني باركي جيران سامليون بي باشي بي ازمر نوبي بي ريخرا ازمر طاهري مسؤولي بي باشي ريفين كروري بي مسؤولي بي باشي عمل هوري بي عمل اوري بي مسؤولي بي اندام توانج وقتكي فريق فاروق بي كي دي بي حماد علي زاده بي عبد العزيز طيب بي حاجي محمد سلمان بي ابي برواري بشار بي ابي مزيري كي دي بي هم باشنايد والله ابو عبد الله وقتها كي دي صار كوماتي لجنه تحقيقي بين الويلي بين
نابت همیون نویم بیرون حتی ما دلیمانش بیم بس با اول نور بجا او بارگیرانی همی کسر ملیت ریخراوا شهید زورا بید آوه یا آوه کرد بید نهمالی پیدا کرد بید ارزاقی پیدا کرد باور بکه گنده کامل به هات آوه کردی به ساله دا و حکمت عراقی جی نظام معلومان نبین حتی اینجا کامل کی بنا باور بکه اجتماعی که روی هات کنی او اجتماع دیسای لقی هات کنی یا برفره روی رابین قسمت لقیش چکر قسم دارایی چکر و قسم پیشمرگی شیعی پیشمرگی چکی عسکری و قسم شهیدا چکر و قسم راجهاندنی کومک و حوالا دینات راجهاندنی قسم عسکری بیرامتی میلازم عابد بی عمر اوری بی سید جلال بی بشیر اتریشی بی هذا قسم عسكري ميوش مبا محمد سليمان بي أبي سليماني هذا قسم عسكري بين قسم دارایی بورخنسي بي تمر و جهور نمر أبو خبات أو بي وأبو عبد الله هذا دارایی بين أزينا بتونا بيجنا ما بيت نزيكي من قسم الشهيد أجيك ملا طاهر رشاوي بي وعبد الله ملا أحمد دو طازاي بي و دوستی که پیش من یه جدی بین کاوا و خود نویدی منش بیشتری اول جدی وانا بین لاسرکی یه طبعا هرش کوماته هم پی ببین اسماعیل طروان الشيء ابو حقی و رمضان صالح آلی خان بی و عیسی عبدالله بی داودی بی اف مجموعه جواب لاسرکی بین قسم اعلامه او جلسة بوجبين بيجوا بيجبتون الشولي ما جلسة علامة شولي زحمات بي اوش ما فاكر يعني بشكل راح هذا هميش مفعبين هذا هميش قلمي فابين يعني بولي ما سفيج بي بولي ما بشكل سفيج اليوم علامة جولات دينادن أبيدي كارية لاقي عماد جميل كوزويا نيرويا أبيديها مزورية كل مسؤولي علامة وهي علامة جي دينادن زبير موي دينا وصفي موي بي خالد محمد بي سندي بي خالد كيدي بي والله بيرو من يلا بي شاش حتى بي أبا جي دينادن علامة أو نشولي خاطر طيار سليم بي جوا كتابة اللجنة المحلي بي جوا محزية وانا بي يعني شورية تنظيمي همي دم بي زايدا كا شورية حزبية ديشيا لاقي أبل دم بي كان يبالي مجران بي جلع شورية ما بكو أبيدي وقتی که این مسیحات استاندنی 710 اخسیر میراد 710 اخسیر میراد 710 اخسیر را وقتی بینه به جامو بالا همیا گرام بی یه سجنه گرام بی یه فرنه گرام بی یه خوارنه گرام بی یه من معاملت وان گرام بی به جا مراجعه ما يعني زيادة بي والبيري طبعا وقتی هم هشتی بی طبعا هشتی و چاری بی و دکتر جلیس نقل بی شو ایرانی و حبیب نقل بی و دکتر زگار نقل بی سیدای نجم الدین بمسوی لقی و نیچیوان احمد اندام کاریه لقی بی و قادر قشاق کاریه لقی بی ایماجی شو ایرانی اوی علامه عبدالعزیز بی کاریه لقی عبدالعزیز طیب اوانا هنگی بریار کردان لقی واسه مگه که دارای خراب بی با توان قدم رو واجه هم یا خدان که در چوار نبود والله بیرام تجاره که راپورت دارای مچه الکوماتی من 900 دینار هبین وی لقایی وی عظمت آقابه 5 لجن محلی هبین من 900 دینار هبین و یه گای بیرام تی این من 900 دینار چکی مهم بریار که وی دا گوتی ام دی جزا کین ام جزا بردین جاشا ام جزا بردین تحدید کرد جاش ساده 3000 دینار
عامل سری 10,000 دینار عسكر بلاش دي بلاش بردن واني إجبارية جيش شعبي بلاش وانا اوجي اجباري بي اوجي اجباري خراب تربي اوجي خرجت كبي ضباطت وانا دي جزايوان ديف قلنا وانا والله خلق خوات مويد خبر دون حكي هات بابا جزايوي چنده ابا 3000 دينار 3000 دينار دا الدهم دا برياي دا يخم برياروي دا ريكم دارای دف ابو خواتي وانا دا پایت خبر گیرم دا برياروي نسيجلو يعني وقتی بجا او بود 710 اخسير بين تقريبا شيس حبتي جي مغاوير بين او طبعا همي بلاش هذا بردار اما جاش وظباط ابا بالا بين بجا وقتی غادي خد تسليم كي وقتی تسليم بين هش ضابط الديال بين خب نقو بيعم ضابطين والله بجا وقتی که این واسه اینو سجلت وان جل خوين هذا پیش میاد سجلات لیوای و سجلات وان همین خوینان اینا در مجلس تحکیل لجنه سجل خفاراته ما برای خدا او قایما تحویل کردین دفمه ما برای خدا هشت شما ضابطه اوان خوصا تسلیم کردید والله مش نويت هذا نويسي والله مكاغ زي بو عملين بيسا عمل مسؤولية ريخروي عمل أولى مديكاي عمل هاش ضابطة والله شو قلتي وشو أظن يا ضابطين شنو أم جندينا سجل خفرات دم يعني والله مهم بشتي أبريارة وبريارة كاديش كاد جلك مهم هي هاد دانه قلتي هرچی عملیات بید کردنی چکی خفیف بوان اوید عملیاتت کن بانی وسعیت پیش میاد یه فقیر بین مادی چه خون ویدوان شو سلاحی فروشت انده یقاله بیت حتی معاش نبی همی به معاش بین گوتی سلاحی بچی یه هیر بوانا یه وسط و یه ایران بو شورش طبعا اویجی تفعیل عملیات عسکری کرد یعنی هر یکی دیا عملیاتی بکرد وقتی ویا عملیاتی بکرد چند جاشای وانج شکستن وانج گوتی پا خودی وکیله اوه ویت ما امجی خود تسلیم بکن یعنی تسلیم بیم پاره شرک بگیرن مرنه مهم عملیات عسکری زیده بین و راستی من ویان بینو که میگوتو با ساله 84 وقتی حرب عراقی ایرانی دست بکری خليه همية بياخذنا الشورشي اما تشي جبهه ربي هاد منطقه وصوابي بوارك افغونده تجي مروفي بجاي بخوا شورت كر يه هارب بي يه بي پیشمرگه تان مقرر ابدي بخوا سلاح پیدا کردن حمایت قاد کردن و یعنی راستی برگیری ملیاجی دوره کی گلکی باشه بی جاری حراسی الگونداد کرد و هایی کاری پیش میاد کرد پستات اینان برن خیلی خدانت کرد اوه همین به جا وقتی 84 جای دی مؤسسات جاشاتی چه بیوه و فوج جاشاتن چه کردنی کار چه آهات بین واسه هاتون خوری به جا واسه علامات خور بول خودی وکیل از اجازه بیم ازش وی مالی چم وی مالی دوی امال چو کورکی و چو چون خاطر سیم والله از جایی که هاتم میگه ادریش ها بلا خودی بدریش کرد از هاتم گندکی ید مدیسا خودی وکیله حتی چند روزی من اجازه خلاص بین او گنده والا بین ها هم خیلی قر همی چون بین جاشاتی ویجا طبعا وقتی چون مانوید حکمت عراقی ما بیل ویری هما قیاده عسکری ما بین و هندک مخابرات و استخبارات و او منطقه تصمیمی چطور ببی تصمیمی جاشا ببی اوانج ویا خواهی اثبات کن با حکمت عراقی که فعلا ام خدمتت کن ویجا دست پیری شاکر ویجا تایبتی وقتی جناب سروکی هاتی منطقه 22 حیوان نه 86 جناب سروکی گشت مقربه و 6 حیوان بتر مال بیاری يعني حتى صار حتى هشت وحفتي خزيراني مال دفع خلال وقت فترة باور بك چتا جاشا
يعني بزوبك وسط كير كم قرن مبسوجن منطقي بسوجن يعني مازن ترين شهر او اللي فيه هات كيرني والسياس بيندور هات كيرني ويعني شهرين مازن هات كيرني بس فو خاكي يعني برجي كم مازن كير نه لا شو دسوا يعني جوي شورش فيرق جيمام بخدي وكيله باهش سال خلاص نبي جناب سروكي جهات ويري و افخالك ديتو لجن محلي ديتن وكادرت خود ديتن وهند آريشة مهبين او جهمي سرو بركرن هندك اعادة تنظيمة لشتي هاتن شيء اعادة تنظيمة ريخستين هاتن شيء كرني او عملات مازن هاتن كرني كانيماسية في رنجي بيكي بحث كري ديرو كي هات استاندني ديرو كي جمازن ترين عمليات بي بخدي وكي بيجي بيرمتيز حفصت اقصير إنه هذا حفصت اقصير زائدا مقرر منظمة برفيقة وان بهمي دايا أمني همي به بشرطة همي مدينة ناحية الجلوانة همي بيفا بأوراق بسجل بيفا همي نادر مجد سروي سيستمي اف برياتي داني اف خاطر خد برداني بجا هر کی دیف اویدیو ماشي ایدی سجن تخرج خدان کیلو ماشي میوان تخرج خدان کیلو پیش می مانی اکت هزار سجنی هبن بتما انا اقل 200 پیش می حما تمام والله روجي اویدی هاد من مسؤولي ابي فرني قو خدي كي روجي ام 11 فرديت اوريت بيجي روجي 11 فرديت اوريت بيجي مرجع تحقيقي جلبيه رجع راستي رجع عادل بي يعني او راست جوكي شورش گیری بی بس باور که مارسوان یا تحقیقا وکو محاکمه بی يعني نگره که چونکه وقتی شورش پارتیزانی و مقر کبت تشي بتر تحقیق الموضوع بی اما جلك يعني بعدالة فبيجي سجن مجد طبعا تنشي وكي سجن عالمي همين نوبي دابي قنجو خراب النوبي دابي با شورش بي مهم هدي خلكي هات برداني وجناب السروكي هات وي ومعنويات هدي خلكي جفول بينو عمليات هاتن كرني وخلكي بتر بروانيش منطقي كرو اما يروي اما حتى بشتيجي جناب السروكي او برجع تفتيشي جلبي كاكشيار ودكتور جرجيس وزعيم علي ابد جنا تفتيشي بين اما جا طبعا هندا آلو گور كرن و آلو گورش لقب خارجي کرد دكتور شيناويري که مسئول لقب و رمزي شعبان جگیری بی او جندام الجامعه مرکزی بی و فواد میرا ایناویری که کارگر فواد میرانی و نشیبان احمد کارگر لقبی و کی دیمی شکینه و کارگر لقبی عبدالعزیز کارگر لقبی اما این رویری طبعا شوری ما بجا کتسری بشتی اف خطی همین آدی بیره مهم اما حتی انفالا از جایی بکرسید بیشم ها اما حتی انفالا از این پیشمریت به ناسویچا طبعا هی هزا همیشنی که تشکیل کردی عبدالرحیم جسی مسئول هزی بی دو گندید ماجیک اندامت هزی بین ایک خالد حسو برپرسی یه دارایی بیلویری و سمایل جیک او جیک یه اداره بی حکم وانا ام جلک خلکی باطفید جلوان بی پام جحیل بین ام جلوان پیشمرگی بین مالا من روانه بی بابا مجی مازم بی و ما بچه که بچه که 2 سالی ما بی حتی از زفری مهاتم و اجازی طبعا وقتی هم چون واجبی 7 روز حتی هم دیشتین واجبی 7 روز حتی هم دیشتی بیری 7 هیوا دامینی رو بیری شنو کدا 7 روزا دا ایو جاره کادی خلال وان اوی دیاره حتی ساتم او بچکیمش به دکتری و به درمانی امری خوده یکری من مراخای ناگیری بیه والا او بی جایی چو ماجوی بزاریم هاتم و اجازه يعني مجاهد خو حاضر يلف زرن و او بي نفس مكان از الجري بي مالام الوي مهم عملات همي هات خاري خو تسليم كرو کار سال بي براستي ما خو تسليم كي از هاتم باتيفه من بار که باتیفه وقتی هم هاتیم باتیفه چند جیش عراقی های باتیفه مقرری لیوهای بگاوه تجیجش بی
او رخي دي ما تقولي خرابه همي دي صار جيش بي ودبابه بين ومدرع بين دو هليكوبتر رابين شهادات يعني دنيا خرابين بي او 20 سال بحمايه العراق السيطره سر منطقه نكر بي وقتی بيجي نكسب كرداكتي هاتن كو او منطقه او هيش زمان ملكي وانا يرتين هاتن او منطقه هم يرتن مهم اما ما خاطر تسليم كيلو ما سلاح خاطر تسليم كيلو في ملتي هم يبي اما ويري از بين فرمان بر الدورة شاندني أسرمان بر بالويري مقولت أس خلال 26 سال دا 7 سال و 2 هيفا من حماية العراق ديتي أسوان از الزراعي مداومتر وانا از مازن بالويري از مازن بالويري طبعا با شورش او جوي امتي دا مازن بي جوي كي يشورش بي كرداتي بي يعني او تشتغل سليمة دابي ومنطقة ماج بحكم منطقي نزيكي جيت بيشمال جايبينو قيادة مؤقت بي ومفازي بيشمال يخطون خواري وفلان بي مهم جارك دي إعادة تنظيم هات كرني با أجي إيشون بين بيكو داخل تنظيم بين بس يوم بخواد بشتي مؤتمرين نهي بشتي حجي فتح بمسؤولية لجنة زاخو باقون دي ما بهي في ثقتك مازنها بو حتى تشاتو بيون دي بكي هندي انت الحماية العراقية دجوار بي ومتابعات كيلو دي شلون خلكيت كيلو خلك همين رحل بيش بر او تصرفات حزب بعث وحماية العراقي امن واستخبارات ومخابرات وفلان مهم اسمهم حتى هشتي يدوي طبعا بشرع عراقي ويران يجي نوفيم خوجناي وعسكريه يعني حتى في جوجس بارك فيش نعاتبت شو موردان بينجي بي مهم بس ما تنشأ مي جوي تقبل بسين او جوي كو ام شنو شورشي هاتين وفيري وفي متابعي وفي من جوب ديري وفي فلاني همي كسا تحمله وينتسر شو ما هر دست بيكو نيسي جالك يبي حساب رساله هي هم شو ايراني نما الفيري فقير بحاجه حلقه جامعه ايراني بو ام جحيل بي بيش ما حساب سلمان نبي بس تو النوب حكمتي بي وتو تنظيم بي وتو موظف بي وتو بنشوف ديريو حكمتي بي مهم مثل حاكي والله اشوم طبعا هي وقت متاكي هي مؤتمر هالبيكرني يكون يجي بارتي ينا هالبيكرني ومقراتها بين دينا مقر لاقيها بي اللجنه المحليه بين اللجنه المحليه جروي بين هي المنطقه جروي بين شو مقر نبي والله اشوم كوماتي شو كوموتي باش بال اوي ماشي بينهم تنظيم كيري بينو شو اللي ما ديت بي لوي وقتي وصابي هر كساكي التحاق بشورى شيكير با فيا شش هيبه ملتحق با وان شش هيبه ملتحقيه لبنت برين دارت كيشان ارزاق بشتيت كيشا خدمت كير فلان يعني قسمه كلويري هبي طبعا تابعي ريكرا شي زورابي طاهري بربرسيوي بي وقسمي ملتحق جي لقمان طروانشي مس بتشيج بي خديش غير خوش نطراشي بين او مسؤولي قسمي بي اسرجع اول از جهاز تميري مقرمه سر حديدي تركابي سر حديد يعني او بكو بتشيك نامبينا ماو وحديد تركابي بين روي مرجعي وفي رخي خابير بي ابر روي مرجعي تات سر خابير امل ويلي بي بارك وان شارعي خاطشي كي بي جدر ما إنه بدروا كي ما يعني جبري والشارعي بدروا كي ما دوي ديورتي تشوم بقى سوي تركا مهم حسنات جابت كلام بلان يعني كو امنا من السعر الحديدي ازياش تميري هالرجع اول اسنبر بالتحقيه هالرجع اول ازبرم قلمي سريه لاقي يعني او اعتباره مجر او حسابه مجر هم هالرجع بس مفروضين خور المنظمه وقلت بلا بيلاقي اللاقي جاي طبعا خارج معاوضات كلن همي السجنيمات نبغى معاوضات الا السجني تنظيم داخلي جاي لاقي عندي حساس بي لقائي جالك صاني بي وجالك قوات بي وجالك وكي بيجن موقعي سياسي قياده منطقيه بي يا دهوكنا يا وهمي والله شو كلامي لاقي شو ميري الدكتور جاجيس مسؤول لاقيها وحبيب كلاش ودكتور زغارجي كبا كوريي لاقينا لاقي جو قسم نين يعني اون فيسينيا اون قسم نين تاني قلمي لاقيها وجهازي لاسركي ومنظمه كي منظمه شهيد فاضل الشلي
امین نصری مسئولی ویبی تمر کوچج کادری ویبی تمر رمضان کادری ویبی اوج حماتا بارگاه لقیبی و والله شو قلم لقي برغم هذول كلوي نبي محمد حاج يونس سندية بلستانية يلويلي شو هندي جيرانه هندي زحمته شو لي قلمي طبعا موجودة شو قسم نبين شو لي شهيدا شو لي بيشمركا شو لي دارایی شو لي جای اعلامش همه بار ایرانی تربی اعلامش مسی بلاوی در دیخستن متین زمان حال لقبی و غازی خون کاولا یا قطبی لاوی و بلاوی ده بی یا برای جود بی دقوتي طريق النصر العربي من نسب كرديش دقوتي رياسة كابتني ما أبجي تنويسون أبجي خمام بين ما رونيا كبير رونيا يا كارخسبال ما بدستي بعد حتى إبرة ما بحب دستي كري خدي ما طبعا كينون تنسلو ما ليدون خدي جرا حتى ساعات دوزة شبه من دا غاز كربي بطلة كي بتيجي كي بيتيرا بطاي ما أولي بردل بروبي ما شو اللي خدتن مجال بلي شو اللي دي رابورتي بسبب رابورتي الجناو والرابورتي اللاقي يعني شو اللي جلا يجرون هذا محمد التنبي هذا محمد التنبي هيوم كي باشو اللي ما يجرون بيجوا بمدى صوبتي بشركة شو ميري مسجل بيش ما يشتكي مسجل شهيد يشتكي ما شو اللي خد ترتيب حسابك من بني من دائرة زراعية اسم مسؤول إدارة ذاتي بمسؤولية إدارة باش الزاني ومطابعه باش الزاني باور بك منفرد من 45 كلمة نویسان بدقیقه طبيعي يعني هنت ازي زيريك بعد جحيل بيمو والله بشتي هيامكي والله دو هوال ديج ما اضافه كده بيوار خنسي الدكتور بيوار خنسي بيقول المستشار المجدورة اینو دفمه و فاد جهبی زاخویه او جهوالی بنا او اینو دفمه اما روی مشهوری خاکر وکو قلم لقی همیشول یعنی بارا بتر شول ساستوی بابی بارا بتر اما روی حتی پاییزا هشتی دوی پاییزی ایکمی مفرزا پکیکی گهج دفمه او بی منظمه تحریر فلسطین بین الويرا هابين وقت منظمة تحرير فلسطين تي شوي وسلاح خدا اينا وهمي شويه شون هنشون تونس هنشون الجزائر هنشون مصر اوانجي اتفاق جناب سروي الجال عبد الله الجولاني كي بيهي كو هكا جو هكا اويدي بدا بقسم هاتن دفع وقت بي يعني خدي وكيل وي فيغو بينوتيت هجد نفر بين هجد نفر بين ما ينون دفخوا كوتشوا امجي فيجا ما بخوا هو كان بان وقت مش حيدي فاضي نبات كيلومتر كي والله ما بدست تخوا بخاني ابايتر دست تخوا ام چون تبا با قايت هجبيت ديم بينو وهلا شي ديم بي ما قال والله اوانج عينا بخوا بيدي شيكرو چون تبا سر قازان كما زاده بدخل يعني كاتشا وقت الصافيره دا ابي ابي كيستي طيار كيستي او مطبخي بي دا صافيره دت همي دا شو بيري قازان يتقبل او ما يتقبل كني دا اينا فيجي عينا جلمه بس قازان كبين وقتی ویژه ترکازانی پیگی تا دویدی اینجا زخت المکر و روی سال زمستان که گلکا دشوار بی یعنی بفر که اینجا والله مبان جوادید که وا دادا سربان ما که وا رفیق که وا بانی چون رشاتی نما بی باری که اویدی الجلیه هرچوپا او حدود جهمی پنابرین ما بین بقیل جزا خوش الجبرو که بی اویدی رنی هات خوری 21 خج مدن بفريبه همي ساقا بين بروفين ما بين ابي سنتي بين مود بفريبه يعني زستانك جلد جوابي ما هر هيجات جرتن وهيجات حق هرو تلك تحشدات كتو هرو يا جفات كتو هرو يا فلانات المهم وصعي ماش جل خرابي يعني نون نبي ام بخوين يعني نون نبي ام بخوين باور بك ايوای دونان دانمه ايبو ايوای ايبو سحاره ده هر دو خربان سپیت نون نبي تو بخوين ای کی دو ايوای خوين کانی رو چیش برممان نیست که سواره برنج داپی خوین سحای او نانو چای بی نیروژی آن سوار بی آن برنجی بی آن نیست که بی یعنی قارن نبی یا ما همین جا کی بی باور بکه مانه دکتر جدیس نوکه جساخه الحمدلله ان شاء الله خود عمی دريش کن
خودی مسئول لقیبی خودی کام چت خور جواد خور ما چت خور سجن جواد خور يعني همي وكيل خودي جارة أمت هاتي المنطقة بخاطر هندي كو أم تيرناني بقي يعني حد ما جادا جولة كي إيه منطقة بمخواني جولة بس القلمي لاقيبين بس دو إيه منطقة دم هندنا نخور مهم بي بهار هيفا سريع هيفا بينج أمت بنوان جفاوة جفيت تركا أمت بنوان جفاوة أسوات المنطقة قلت كي بيرين فليش كي بجا منها قلت وقتی ملتحاق کری عیالی من همان روجات دی بابی من 7 سال به عمری بی و دیگه کووانیجی افشوان او 5 هیوی بی او هر دو برن مفرقا دو کی او سجنا جنکار بیری بابی مجل زاخو سجنا قایم قامی بی کووان 7 سالی بی و نیان کیچام 3 سالی بی و جانج 2 سالی بی او جبردان کولانا خدایی که خون هیرال لحن کاوی جیار خوابه لحن کاوی هیرال بنت تویت ام بین تویت قشلی لحن کاوی هیرال وی او دایی کن سیار امنی دا مفرق دروکی مهم اجو معامل ویری او از جوانج بی خبر بی مهم ها پشتی عفی هاتن بردانی خوب شکل باطیف یورو کرد يعني على اساس با حجم جبهه مشيل بي وشرع عراقي وإيراني بي وجل عائده هاربا وبيشمركا ونظام مجموعه هبي اساسا پرجش که گندکی نزدیکی با تیفه باری که دنگی دیکی داشت با تیفه تیتویره ترجیح هارب و پیشمرگه اول ببین از الویره بیم چندی هی بی تقریبا 20 هیوا گلانه بی 20 هیوا گلانه 80 والله ایکاد گفت والله ترکیت هاتین سر مقرره تحش بده کری خودی که پیشمرگه گل خواهم ببینه چون اوج هاد بین ویری پاشی چون باتی ما را بینی گندی بی چون ویری حتی 85 نیا بداری خستن والله چون مقری حتی چون مقری می بار کری مقری میش کوماتی بار کری یه بری زندوره چای کسی دیدی بری به چای کسیه بیچوی والله چون میری باران باروون قیامتا ناریونه که بسرد شد مدادای اویدیه فلانه والله چون دکتر جیجی فکر والله باش دادیا بکنم خودم شپلی بیم مهم ام چون میری اما این وی دوستی روزه که بنوی جوی هند خرابه و ترکا 3000 عسکر هی نساعدی جل طوب دیرها ویش و طیارت حربیه تینوچن استطلاعاتین یتوانت عراقی هلیکوپترتين يت عراقي ويت تركا ويتين ستري كيستا دادن ويري ايكودن بينن يعني جواكي قال خطر راستي بيش ما يجم او ماشي ما ينادي امريت الشريجنيه بكي يعني قلتي هندي بشين الشريج ديال تركوناكن هندي بشين بريال وصابي شي حجمت عراقي جاي قوات تخوينا بين بيغوفا باتي في كاني باسيه قال ما تقكر دا اوج جيل البين يعني دا كاس خلاص نعم امر نبی گویی به تقنیت که هندی بشین تقنیت خودی به کیله ایوار بیامیر استشیوی یعنی ساعتی 2 ماه مغرب اور حتی می شیوت خوین امیر زندوری دوله که ول پشتاد چیای او جیشا ترکا هوا کت هنداوی هورکی خودم هنداوی سریمه ولی گویی هنداوی سریم والله بی تحقیقات بسر برچی بی یکی شوعی شهید بی و ایجاد کبی دا که تقیی و بریندار بی والله ما تشد خواه ما پیش باید خواه بری هنگه هرش کوماتای من راستی ناوی نتینی یعنی هیدی دوارتی نادن منطقه بروایا گله هاری کاری مکین یا راستی منطقه بروایا دوار رید کن ویری مقر ما یعنی پیش باید ما همه ناوی نتینی اینا بین یه بازی و یه رغبه و یه بیشیله و همه اینا بین وندات شد مهم والله ما جمعت اصلا تفکیت خو و امهاتی از خواهی دیگر دکتر جاجیسی من و یه بیاس نزیترین کادری وانا بین جلوانا دکتر جاجیس بیو ابو داور جهابی در ما سلوخ در خود جرازید او جلمه بین دام لقیبی والله مهاتین دراری پشتا هروریه زومت هروریان امهاتین زومت هروریا دوره کالوی امهاتین وی دوره داو مگو جای کنه یک های چه قومت اما این ویدیو حرکا ویدیویات طیاره بردوامه خود بی مج ایشو مسئول ویدیو ما ایشو ورده مسئول اسناد بی
وأول دوش يدخل ترتيب كده قلت يا كده بو حالة الطالع يعني إنزال كيف كان أو فلان كيف كان يعني بر دوامين أم أي دروجة ما نبيري والله روجة كم بر هذا إيفار بي أو دروجة ما زان نخوره يعني زوج مبالي خلال إيفار كده ما تزوجش كي بيده أو دروجة تقريبا ما زان نخوره والله إيفاري ديسم مجموعة كا دوارة ينادم خلتي منطقة برواقي والله ينادم بو مناجي يناديو والله برادي سي صالح جيلير رحمة الله وحبيب شرع جيلير شي يالي هاتبين أو جهاتن جاشتم هاتن جاشتم والله أمير جمال يرجع ما خو حاضر كيرو بو هاتي بو مشار بو متين هاتي متين بيجي تقريب بوني أف حزب دي هميل ديال ما بين موني شعر دي بارتي لي أف حزب دي هميل دورا بين شي كاسي نشاحي ما تقابل يعني كي بارتي نبا شو أو بيشمجي بارتي أو جمهوري بارتي أو موقع سياسي بارتي كسي موقع نبي يعني عردم شو يقول جل ما بنا باور بكي وقت أمريكا دين حتى ما بيصل نفرتي هابين همي قيادة حزبه بارتي بين شو سيرز بين شيوعي بين كوي بين كيدي بين والحاصل شاف حزبي بين بو إيكاتي الفندرة نبي وحزب الشعب الجنوبي قبل كان الفندرة أوج بالدربة والحاصل أبدي هم الجنة والله مهاتين جري قمرية أو ربيعة قال هندوي جري جاسوسا يا سري جري جاسوسا هندوي جري كاو وقمرية دوش كار سر شاعر ركب يا بني خلتي ما هالشف عائلة خد على الواسطة أو خلتي الحديدة وانا وجهة خوري دوش كار سر شاعر ترديد أبدي كي نصباندي هر بيجاقا صد يكا دوش كي بردا شاعر وانا خلي در باز بي واركا في قال بيرام هاتين صديقي علي مدينة ريبري مابي حرز بيجل سي صالحي برای کامت هات اماتين نزيكي بن قمرية كاتين وصاب بطان بيان بطان ببين قد اي بيجن ايكي دورنا الغامن خبريناتن هم الرئيس ولن ام رئيس هاتين مدرسة في قوة قمرية والبشارعي ام نزيكي مدرسة بين مسادة تربية كرابت أبي أول شيء بدي والله ما بلا خداي رزق رش يمروها وسال الوطني واتش يمروها بدي هم فيش بين والله باش قلت أي بيجن أي كي متخلد بين جاي بزرنا الدوسة خضر لا جاي بقول قلت الغامن يبقول قلتي متخلد بارك ماما جاي قدي الزفري شو جالي وأنا جوداتي بلي بشاري عندي بيجابي قندي قمري يعني دويري جود ام شاعی در باز بین وقتی سالیا لیبورین داخل لیبورین شوالاتی مکه منابعی که نگود به مجبوری که بهت آنس هیل کن نشیم بیجم اول خلاص نابد اول دو شورشاتو نشیم ساعتی که تو همی تشتا بیجی مهم بری انفالا اجتماع لجنه مرکزی بی راجان قای رمزی قلت أمي تشين أديشم اجتماعي أجم بشكل نقاشي ما بين قلت ما أجل جالشوم أزو سيد أكرم ومحمد طيب براي عبد العزيز طيبي أو جل لجنة قولان جهشت ما أو جل شروع يكا يلا حتى أم جهش مهم شون إيراني أم شون إيراني أسهية شون إيراني عيالي مجد طبعا صار هشتي بينجي حكمتي عيالي مدري خست عيالي مهير بي عيالي من إينا هاتم بانية دو سالة مان البانية الويري طبعا شعر شبين وفلان شبين أو مساشر هاتم كشتني البشتازريزي مع عيالي خواه من شوية جربان ما بالكركام يكين شكفتة كيبا شكفتة كركام عيالي متويري بابي حتى أنفالي تويري بابي والله مهم أزل جال كاي رمزي شو شو إيراني شو إيراني والله الويري أزل نغادي بيم وقتی خمینی گویی مجهره و خور مشرعستان از نقدی اما شرعستان مانی امزان هفت انفال دید کی حمایت واقعی یا هشتی دورا میه وجا پاشی وید انتقامش منطقه بهدین و لقایی بکرد همی پیشمرگان و عملیاتی که اینو یعنی قوت عسکری به منطقه نه و سلام منطقه کلار و کفری وان و فقیرا اما چون همی گرت عیال بن آخ کردن مهم
والله مسحوري هاتي المكتب السياسي از بي مسعد وكركي بي حاجي خضر بي احمد كركي بي طاهر بي رحمه لي رحمه هميا والله نيش امري خديكي اما دي ابيدي علي تيلي بي اما جماعه كاتين وي ما قلت لكم تشبكين قلت شنو ما قلت خدامي شريك كرجي داس بيك هما وان روجا شريك هوي داس بيك ما قلت خدامي شي قص عيري خكي شو عيالي ما دي بيوش والله رابين هاتين با اب روجا لا بيجا دقه بيجم والله هاتين ام جهشتين شيخانو كي هي بري مقري بازار ويري بي ومقري بيشميل ويري بي ام جهشوي بردايه خدي ما قوم شهر ويري بين ام ساعات كي مولوي هم الشركه توب نوف ما كتر ويري ساعات كل شيء رحمه يقول بودر ويشي ما كوشن ام شوي هات ويش بيا درجر حجمه عراقي او منطقه جر والله ام هاتين ام كان رجع حبتش رجع ام وين بريبه حبتش رجع مهاتين مهم ام بيشتين مولا من الكركابي اماتي كركا عيال من بيشكفتي والله ماتين ويري دسور جامو كربي كتش نبي يبغى اجيب شو لما انا بطاله بدل باش مقري والله اسرامي شو مقري فيش ما يجي كي ديال مبي والله رامي شو مقري خدي وكيله باش بيقول بيستي هي بيش مال شو بيستي هي وهشت اش مال شو مقري بيستو سي حجمات عراقي تحشد كده بيستو سي هيوا هشت قد إنو المنطقي بو أنفالي وتحشد هاتنو برقي هاتنو أبا تحشد هاتنو أبا غوص هاتنو أبا غوص هاتنو وبا خدي وكيلا أم أسمى من اللقي نشي ميدي بايد خوش بيلم أما إنو البيلم حتى شوا بيستو چار سر بيستو بينجي والله اللغجة هما كيفاد الويلي باعتبار مسؤول لقيا وكالة ونشيبان أحمد الويلي كورجي لقيا حميد قاضي جو أندام لقيا مسؤول عسكري أبد ما الويلي كذا دينا ما الويلي أبدي هريك شو بين إيران شو بين علاجه شو بين اجتماعي شو مهمة شو هبي والله قد أبي أبشر مقري خبردي خدوا كمرة محمد دير شبي مهواني مبي والله مش خبره كي مودي سيده هو من مقري بردي مالتوان جنيزي كيما والله شو ام رابيني شبي من مقري خبردا شبا 24 سال 25 ام چون کانیسارکی هند آبایی لوی بو جناب سروی چه بین قابل بین 2 سال به ماین واسا تقریبا سال بی والله رابین چون توان قابل ام چون بی طبعا ام فوری دست بکر والله سحاری تقریبا دورت نیروبی جامعه شوری خواهیلا چون گل لاسرکیا من بو سجل نویسا بانی برقید نویسان و حلت کنه فلان هما زو رمضان و عیسی و ام پی با ما شوری خواهد چون دفعه والله برقيه كود قلتي يا تيكا عاود يحشنا برقيه تيكا قلتي فيس بيدي ساعات حافت ونظام كم دقيقة طيارة هاتن مقر تيكا دون ما كانت ما شارده شهيدت هي شوان شهيدا قلتي ما شارده شهيد بريدايت هي شوانا اسماعيل تعبير بربرس الإخراج خدي بالك وبرقي جوازي زاخو قطعبي والله ايواري ايوب قمري الافريقي اوميدي بي ايوج برقي داما قول سر درجي وقصف كري سر درجي قصدوي اهمالي وهسي وانا قلتي اف شهيد جمعيتين خدي وكيله عيسى برقي ورد نبج فرابي اويدي ورد بسماعي بوني ببي أبيدي أما حالات حرب بي بسماعي ورديت قوي مالي بي قلتي شهيد ماجي أفنا عبد الله بيك داودي برايي بي نيش خوا شنو بي نا عبد الله بي صالح عبد الله بيك داودي براي عيسى بي ورديت برقية يادي جنكاوية نوبي وجود يادي كريوية نوبي وجود خدي مع عيسى جازي كات فقيري عيسى هاش خنما والله رمضان راكل ديال اخفتو برقيه ورجلتو فلان جهازي وانج قطعبي هي اومي دي قطعبي اما يلي حتى المغرب بشتي مغرب مقرمه كيميا هو مقرمه يلاقي والله ام جوي ما باركر ام شون دو طاسه
امشون دو تازه هوری شبی امشون دو تازه سحار الجيش جهشت بالوكا هذه ما الامازون بالوكا نزيكي ابديه مقرمه والله مهم مرجع دي باركر بجا طبعا پیشمرگی ماشي هر کی قصد عیاری خاطر بانی انفال کارسات بی یعنی من را تیرا ایکل ویرا چو باور بکه ام جلک اکیم مای والله ماجي ایواری بارکر و ام نراستاین ما بارکر ام نراستاین ام چون ام بریس پیدی ام گهشتین گندکی خودی مناوی گندیش نزانی ام چون بیری والله گندکی گلکی خوش بی تری پیوه بی پاپایز بی تری فیقی و باجانک و فلان و گندج آوا خود بیجی یکی دریزی که نبره خودی دکان جوی دری دکان وکیه ماسته وان دوی وان هم میت که هنیه دا والله چون میخوانن شما را اینا دو و ما بخواد چون ماست شوی اینا دو ما گو کزش دکانه و شرمم نمتایی چو تشتانی باب خود انفاله والله ظلام کات اندت شو با عیال خواه ما گوتی ماما چه گنده گو اوه زیره گندی زیره اوه ما گوتی جامعه بیری بین حتی ایواری حتی وان سوری که چه قومت اوه کن یه اوه 28 هیویه رجا 28 هیوا هشتی والله نیرو اتصالا شیخان قطع بی برینیه یا آکی قطع بی یا دوی قطع بی یا زاخو قطع بی یا آمیدی قطع بی ما بس اتصال مال دیال لجنا گلان و سرکرداتی بس اتصال مال دیال مالمی والله پیشی برقی مکر لجنا گلان گویا که این ویگاوی بار نکن ده حکمت پیشوا زبرد مجلوی زاویه که خیلی عراقی دا آروی ساز نزد امیل ویری دیشنی که چه منطقه ریکانیا و دیچه دوسکیجور یا شنو که وجا او در بلنده حیده عراقی خودم رای من نیرو متشت خو ما چهار دور جل ما بین یکی اندستری لا ما هبین سیچاستری لا ما هبین ملی کردن اوید دیجیتایارا و یکیش بیرامت ما بارکی آربیجی آری کردی و یه دیجی خوان تشر ما بلیک من ما بریبت خوار والله من نیرو بارکر ام چون مغرب پشتی مغرب والله ام هوا کتین ام چون منطقه ریکانیا زیر جیک یعنی رویانه ام چون منطقه ریکانیا ام هوا کتین بیده گونده بلنده یه ریکانیا نه ام پشتی عیشام گشتین ویری مجبور دا برای خدای جاشت هاتین چمیجی یه گشتی چمیجی لوی آیت خواهی ترکرین و لوی منطقه طبعا هكا شويه بوري بونا داريك المقطع عبد ام والله واوجد انا بري كوانتشين ديك ما بلا والله اوجد ويري والله شو ماين بيدا وشبي مال والله صحاري ما تيج ما خول ويدي عين الوقت قندي دي بونون او مشابينو ماستوانت تبيدي دابيت كوني دابيو والله مش شويه ريكاتين الويري لجنا قولان جاشتن ما لجنا قولان سمكور رحمه الله مسؤول الجنبي محمد خالد بوصلي بي سادات بابيري بي زيريوان كوفلي بي احمد كادر بي سيامنت مالطاي او لاسفركي وان بالجال بي افيل بيرومن افا جهشتم بلي ريفينج بيتويجو لا ريفينج دهوكي بي ريفينج دهوكي بي والله البيدا اوج جهشتم يعني بشكل قوة ما باشتر ليهات والله هم چون اویدی نیروسی تو هم چون کورکا یا هی بین کورکا جماعت ما بری ما چون ویری یه ما دارایی چون ویری و سجین ما بین ویری و اوراق ما هم بین ویری و امروی مهم هم شو به هیچی خلاص ما قلت خلاص همی بیستهمر بکی والله تقریبا صدق ما ویری ایوار جناب سروکی جی والله اویدی دیال فادی آخر از حاضر بیم از بخواه الویری دیال آخر تو واسعی چه گویی تو واسعی ما اول بوشرک یعنی خیلی قصه عیاری خواهی کردیم چه قد دست مدانه مانه من گو خواستار کن والله الویری جب خودی بکن دی اوراق ماهیت بین صوت دی ما همیل بی صوت اوراقیت خواه و حتی ویری جو حیمت اوراقی نزایم چطور شوینه بشتیاتین جیمه او سرو بردیتی و بخدا و تماما اشکست والله مهم اما ایوار شوی بری کتین حیمت جاش بیده جيش وجوش جيش الجيل نبي اما جوش بي شو جيش نبي اندرا حتى لاسركيه اللي جربت اون اويديك ابيت مدفعيه فلان
مهم والله ما هو تيجي أم شون أرتيس أم شون منطقة دوسي جوريا أم شون أرتيس باز جنابي سروي يقولي وان سجنا برده والله الويري طبعا نبين أرتيس وأرتوش هم نزيكا هم المرأة يبقى بل والله الويري ما سجن خوش برده سجن همي بردان بس كاس نشرب حيناتي همي هرتركم وبيش ما يجي مجنة كروي بقى يقول الله أمجد تشين والله الويري بيش ما يجي مجد شو قالوا أنا أمون تقريبا من نوفجت إنه يقولي أم تقريبا 6 كودري من الويري 6 كودري بلا 6 بيش ما يجي جمعت والله الويري شون أبيدي جمعتيو آخر نقطة كلكت حدودي نوفراتين وتشم والله شون ويري ام چون ویری والله پشتی مغربی حمید خواستیار قلت بامش جهازی خبرداری جهازی لاسریکی از الجروان آبیم جهازی خبرداری آماتور داشوری پادری شحن کرد و فلان کرد و گروه یکی بچوشی برداری دار راهی چه بدم مزرعه که طاری ببین والله حمید ها قلت خدا باید هات این داوی من جاشد این داوی من آره بگو ما مش مده پناه و حدیده بیام خوری امی در باز پناه دیشترش ما پیشین آبیم والله مهم أمو ناتون خالي مانلويري ردي بي يادي بي والله هندي أبيد خدان عائلة كستر همي شو أبيد مانلويري آن زغورد بين آن عيالي آن إيراني بي يعني هم چند كم ما بيلكو عيالي ما عيالي ما بيسراشي منو دار كي بيشوا خب چه سر شو والله أجي شو ده في فواديونا بودي كوي فوادي بجمانة أزني أجي بتشم أجيب شو صحيح معي عليه خوا أبا الحمد لله أم خلاص أم هادي من أشياء بيجي وبهيل قبلي والله كيف فراد أسهين يجيش كرديني بهيفينا بي من غدارك كوبيا بيجي الحفصة جورا ودبانجا كا 14 خوش جناب سروي كي هدياوي بي أوجي لقيدابي من أوجي 3 سال جورا ديال و هميت بي بمودي أدي تسمي وكم السلاح قنا بمدن تركا دبانجا مجي أمانة الدفوع چی گاوا از زفریبه دیدم من یعنی اصلا هیچ بهیوی نبی مودی چی گاوا از زفریبه دیدم آنجا میدم بس قدر بوه حوالی نجی هایی که قدر که گل آبی چهار سه گل مردن سه پیش مرگه اوج عیالی وانا برزل بی والله ما قودی سلاحی وانج بوه سلاحی وانج برکتی بی ما قودی قدر که بسر و بردم ما بس ام پیل حدودی بری ببین که چل ملت والله قدر که بسر و بردم وما يدخل دون فونو ملا يبي اماتين شيخ ماما بري ببين ام شون بريد قلت بري والله شون بري عائلة فيديو البريت دوسكي جوري هم يلوي والله ما يبي حتى يفاري يكلوي والله ما السلاح قد تسمي يجي كي قلت هيش سلاح الدم يقول مخا ويقول قلت كما قد السلاح الدم هذه التسمية هيا جاي كي بيش ما بيبي تسمية مروي امين يتركب والله ويفاري اماتين اماتين ارتوش ام حفر جمعي بي حفر رجع عائلة دوسي جوريا وخالي خابي بيري وبارزان يبين ابيت بيرخين منطقة بارزان همي خابي بيري اما بيت زوج المرة توزيع كريم والله رجع حفتي بومسيرة اينادن همي قاميومي لوري اينادن باركن تقريبا 4000 تهابين هذا ما بقولتي بيجم 4000 عائلة نفوس تهابين خدای که امکین سیادا اینادین سحال ام ریکتین و توزی ام 4 ساعت حتی هم گشتین جلی حتی همش ارتوش هاتین جلی ام بینی گوره دو کمپل گوره چکین کمپ کل مچی چی لشتا گوره و کمپ دی او ام بینی کمپ گوته پرای کرم آقای ام چون ویری آموده اینادین و او در جزیره شو فریزه که حلی کردی و خندکی لیوه کردین سارما که بس خودت زامن ولی حتی هم چون میری بی تقریبا دی حیوان نه واسا ششیج عفیدا حیمت عراقی ششی حیوان نه عفیدا مهم امبرین ویری والله بالله او عیال ولی هات سارما دا بس خودت زامن مهم اماین الویری والی هات ویری وعول جل أبدي جماعة آخر
خير عطل الماكر وهي مهبان معنا وفلانة حتى كانت روجكا والله هاتويري عندك افندي القلبي هم جاف الماكر ما قوى ضبطت عراقي هديولا اما تسمي عراقي كين ويتي قد تسمي عراقي كين مويت ويلبي هاتنا تشو شو كيميانا هابته وفلانة مهم هند جاف الماكر بشيء مظاهرات كبير شباب برين جماعات ما مظاهرات كبير شو مثل قراقولي والله زينالي الراوي زينال الريكوني زينالي قلت شو يفعل مناكل أمي فان الحمادات الكوني أمي توني سال بختي واحد فيجا شو جابني الماكل أم نوش عراقي صدام دي ما عدام كده أو ده ماكل يجي خلكي ما هندم ولا خاطر تسليم كنا أظن صدام عدام كده لو ما أفكر جامي جاء جون عقب باشي قلت هيك يدي هل ما تسمي عراقي هم رد ما مشي يورون أول شيء أول فيديو خدي بالك لها هم السيارة الصحراء ينادل قدام برخ مرو بارك بجوان كانت فترة دا كاتي فرات تلفون ينادل داخل سري كده هلبرد باني هندل مجيء بين هندل البراكر ما بين هندل سلوب يابين هندل ديار بكر بين خلكيمه هذا كامبيت معقد بين يدم كي بين تلفون دينا خلي تلفون دي كده كانوا أشش على خانوان أبدا حتى ويقابي أو بيستو نهي هيفانها أشش على خانوان از بيستي هيفاهش تشوم أو بيستو نهي هيفا نعم والله نبينا كي حجم محمد طاهر تلفون تيابي بصام الوقت خدين عيالي همي بحكي أو ما خلاص نبي والله قلت له بشكل بسيطات كده والله من راجل كوفانا كوفاني تركيا بابا مقولة جبري هيك أنا بابا قدام الديابتر يشون ديابتر إيكي أيام جيراني فقي نبي جبار كركي يلا جامعة والله عيال من بربيبي أوجد المال بيت والله أجر بابا خاطي كذا جبار ناكل بابا كيمياء هذا دي بابا شيء ومش يقول تسمية عراقي من أجل بيبي مهم والله صحاري جبارة أو جبارة تلفونه مثل قلت حسين توي قلت أي والله أكيد مقولي والله والله قلت فدي نبي عارف خبيجة نبي عارف خبيجة هي بوار ناس والله من نبي هون مقول كوبان وهين همي هاتنا بابا قلنا بخدي بابا متشوفي دكتوري وقشكاويجي كيا چاپین سالی بی گویی چون دکتری قچاقی یه چون بود فی خدا بیمون او ما بینو ابی دیواد خدا وکیل از ما بلوی سیحی بس ما بیاره سیحی با از مجموعه غازه گورداج یه مردین و یه دیار بکر اما این کمپا ما پراکرم آقای همی برن ایرانی اما برن واری سر حدیدی و دیار امزا گورد ما یا چون قراقولی موتی ما مدی چلمکن مجوري كده عيالي ما قلنا أنا كاس كينو الفيري بيت كرد جينا ميت دياب التركادا هم يادي بريكين يوراني هكذا هاتفي بيجي عيالي ويلوي باش أو بي واجبكش في سلوب يا إينا بيجا أمش برين كمبا متشيشي هم أوزا قردين ماي هم برين دافونا تقريبا 6,000 كيلومتر بين نيروي بين أو خلتيا بين ام بریم 6,000 کیلومتر بین والله ایوایی که 4,000 اینا دنش سلوپیا برن سعودی ایرانی علاوه دیوانش در باسکن روی پازار و جدر مدیا افشار چون قبیل نکنه زران بده اینا دفعه یعنی تقریبا بین 11-12,000 والله اماین روی حتی بفر موتی حتی هفته هی و 11 امان روی میشه پا جوری و بفر بید تو چادرابه کدی عیشه مهم والله صحایی که بسیار اینا دنم قلت له سيول والله سيول والله الصحاري سيارة باركرين حتى بمغرب حتى بسط سيارة باركرين قاميون وأوتوبيس والله مغرب ريكتن أم هاتين ويشابه حتى سبيدي أم هاتين أم سبيدي جهشتين أبدي بدريسي أم جهشتين بدريسي بامبرين وانيو تواني رامين هاتين أمين بدريسي وإنان باطمانيو والله أم شبادي مغرب أم جهشتين كمبا قزل تبع أم تخليش قزل تبع أم جهشتين قزل تبع والله الويلي زبير ما يسمعوا يا دسيدا وبتوجيهات ضدته وبيش خلتي والله غازي الخلي قلت ورن هاي كنا قبل ما يدخل حتى رام صباحي بو شو الترتيب
والله مالا كلوي بين دوسين ما بين بروبلي همي نياسين من همي بيش ما قلت يا جلوانا بورندي مالا حميد نجيبي أبي يركي والله هذا أشوف دفوانا مهم أمسي رجال ماين الوي جاي ماين الوي والله أمشون قرا قولي ما قبوا على ديار بكر والله بمسيرة جرتو أمشون بيجا أمشون ديار بكر أو جل مع السعود بي أمشون بي مالا بارتين الشادرة ويبن أباهيا ويبن أباهيا أم برين ناف شادرة ويبارتين وتقنا كبارنا ويبر دجلي والله أم جهشتين وي قوتي أبا أبيت برزة هاتم أبيت برزة بجابوني هلي كي بيوتي برزة ما هندي حدا بدو يجازفرين أبا أو كان بهم يقول في سيرفيس سياري أم همي بيسملو بكي تدا أو يتكو هندك الشورشي وهندك الإيراني وهندك الفلاني والله أم شو بيري كت من الخالي سبب سندوري جل بدر وكي الروستا بدر سياري والله أم كتير جنو خبر بروبيكي هريك الخبر هري والله أيوالين بربي كامبي والله أم سيشوي جيت كامبي بربي أوفايا والله أم سيشوي شو بيري والله يبلي شو أيوالين متفوري كيفا سرچی متوی کاشی بی سر کاشی ایک بطنی دیکو کنی او بطنی بخبری و ایالی مجی کوان 6-7 سالیه خوشکاوی 3-4 سالیه شمانجی یه بید 3-4 سالیه مهم همین ساخن خود دیوکی قط بیجت تشتد نفضن أم شو بيو حالي والحاصل مهم إذا لقاك الجروي عالمي بشتين ياو بما هالبجارتن كرنو الكامبي أج بين دام كوبيدي أز بين مسؤول ريخستن الويلي مسؤول ريخستن بارتي مشهور خاكر كوميتا مجولا مجموعة كادر بين بام تقريبا 46 كادر الويلي يد بارتي الكامبا ديار بكر همي قواجي نهجي مسؤول بين مسؤول الكوميتي وانا مسؤول الكوميتي بشتي ما وديكي بشتي كونجري دهي مجدوي البجارتر كره صالح حاج حسين ماكي مسؤول لجنة محلي اجي مسؤول ريقستني بي محمد شفيق ماكي مسؤول دارایی افهوادی جمع دانجل کامیران سندوری بی و عیسی بوتی بی و سید نای بی و عثمان قاسم بی و سعد کرکی بی و حسین چلکی بی و تبیجم کیدی بی ابو زیرو بی والحاصل از نوبت ما 46 کادر مهبی مهم همین جامعه را مرد خدام بر یعنی کم با ما الحمدلله سلامت بی بخاطروان و ما هفته مختار جهبین او هفته و 3 مختار جمعه بین یعنی کم با ما گله که بسلامت چه آرش مازن خوینداری فلان کشتن الحمدلله ام پارستی بین هرچند با پنابری بی و با ترکاج یعنی بیا کو وسط تعامل جلمنتی کو هم خیلی مناز بجد یعنی ام چوینو هاتیم خودی نگاه بکردن همون گو پیش میگه اون نزای پیش میگه دم شمپیروزه اون گودم نابجین کرد دقیق ناس نزد یعنی همین پیش میگه بین والله زلام پیش میگه بی جنی پیش میگه بی بچی پیش میگه اما این روی ما حتی اینجا مهندید گویی بابا کیمیای هاویتی ما قبیل نتیم بیش خودی که جهراج که نافنانی دامل وی هر سی کم با الحمدلله سلام در کتی ترکا مخابرات آوان مخابرات عراقی پیدا مهم اما این روی حتی او بی انتفاضه دست بکری بجا ملوی همین مراسمیت خواهی مد کردن مراسمیت خواهی نتوی حتی یت حزبی 16 طباقه مد کرد ما حلب شد کرد ما یا نوروزیت کرد ما یعنی حفل مرتب هوا جیگر زیره بین ما همی تیم جه بین همی حسن شيء في الويلي بي وجماعات ما يت شيء كاري وك چنو بي ابي كيستي چنو جمعي بيرم تشوف خدي رسم شيت كرن ابي دي ما تيمت موسيقى بي ما همي تشتغل ما حبيت خو همي ساخت كرن الويلي مهم حتى انتفاضه تسبيكر آخر نوروز جی وقتی انتفاضه دست به کرکیجستان ما نوروزات دمایی ما پیش کرکی کرد یعنی کردستان همی آزاد بی تقریبا ما نوروزا خواهی کرد و ما هر گوت قیادی کنم بانه هر وانش گازیمت کرد
قلت وين منطقي جناب السروكي وانا برقي اويدي قدامي في جفرات راديو خوان ما من حالة الويري اخر برقي يقول بي حكي حالي هي قبيلين كردستاني چونکی منش یا ام بو ترتیبین هین در باز بین ام قچاقی والله مجی اجتماعی که با کمیته الویری ما گودی کام چوا ام بچین ما گودی ما گو صالح دولوی به مسئول لجنه صالح و کامیران سندوری امان ویری ابدی ما گودی امشین منطقه هی من پیش ما ویجار خود تو بچین والله واجب کات واجب دیگر از بیم سوء پیش ما یجار مقاتل ما اتفاق دیال هندک ریبراکی بی کو ما قچاقی در بازی کردستانی بید قچاقی اوان قد ما قدی جود خبیین گراجا جزیره جود ام دیروی پیشی ها بید خودی وکیله حواله من سوء ای نفر بید هر سوء ای نفر جود خواهی هاندن ویری اوان ویری تادم پیش بد برن دور گل مهاتبین صالح احمد آف در رحمه الشهیده و عبدالله خواهی اوج گل هر دور گل مهاتن اما دین گراجه ولی فی ویامل ویری والله ام بین مالکی اچم چهار دیجیل ویری حواله ما خلیل پیمیسه و دوستی دیال اوج ویره مهم ام مالی ام چهار شبا ماین الجزیره چهار شبا حتی ما ریدید کم در باز کردستانی ما چهار در باز کن شوی پی و حدید مانی پتر مراقبه ارسل هی اما این الجزیره خودی وکی الویره مدید به تلویزیونی بین جناب سروکی وقتی او مامجلات شویم بغداد شویم بغداد يعني ده شيء يلا غريبي وين انتفاضه هيش خلك الحديدي او شوين بغداد مفاوضات يجي طلب كبير حين تعالى والله رجال شاري والله هاتن قلنا بحين ام چون كولان كده توی كولان كده قاميا كاينا دي لوريك يا كي تدا والله ام كين تدا والله برادر سعيد كيسي ومسعود جلكي ودو پیش من جلوان اوج گشتم من. اول بین سو چهار سو شش. ام بین سو شش نفر. والله کی والله تریسه کی سامانه جهاوتی دا گل خالی بکن و رینو خواره و نرامنش کن به والله ما خبر داخل لوری دو ام هاتین وحسن. اول قلنا کی وراسی. ام هاتین رقی وحسدی وحسدان بوراندين قل ما وران خوري والله ما هاتين خوري اي كدبري كما اي افندي بي كدبري كما مرضينا كي يابد وما بلا خدا كردستاني خوش بيشا بيري هندي جايت قطرت خورونا فانوس جدينا يا چغماق جدينا طار يا كردستان همين والله اینا شبت كرتن بهاره هيوا چاره شوا 21 شوا 21 هی وچار نوتو ایکی. امیناین کوکی گونده که اول عرض خابیر و هیزل ویکت که مقابل بریم قدیم گونده که لوی وی رخی دور نخیه اوه ریبری ما بونه همی سمسوت منن والله ازو دو هواری ما و او ریبری دیت اول گرماتی ام چون دف اما گوتی دیچه در بالین گود برا والله طاف هیوه ویت هیف آوا بد درجه بد وبخد الربيع كا جدر مال فيرخي حشريه هند صجيت هي وفيرخي جي الغامن جوه بما مقولت ابا خاكشتنا قلتي مقولت صحيح بوري بور شوانا قو خدي مسحنا كده يبون امشي المروي ما امشي المروي بدي خندقا المهم والله مقولت ام در بصنوبي هوالي من ملوان قلت ديال مولا قلت ريبري امي شي صحيح بوري هيا بور خرج من جماعه بين قو خدي اسنوي موجود بو ام جنوي ام جوي دي شويه زفرين ام زفرين و مالاسكر والله ام شوين جهشين وحسدي ابا وحسدي ام شوين وحسدي نافون جنيكا بون يسبيدي دو بون يسبيدي ام سوبو شش نفر يبين دي چيكين مگو ماشش مدي حوالي ما خبر ذاكر ريبري ما خبر ذاكر مگو مش نافون جنيكا ام هميش بيچكي ام مش نافون جنيكا كدي چقاو و اف چيكي كرديت برمه ماني پنابري ملويري ابت مجيكي خو بدل نكرن نجن كون ظلام والله بين بيا شو رباي مهود رباي مهود قلت دابا بيجي ما قلتي قلت خدي ابد بالشاعده فوجك عسكري الويري وخالتي قندي يجي همي قروجينا مجازا كنت قوبه كيبا حتى ايفايفتي اكنزون فيتيبا
والله بالله كيف ام برين دري قوي فكر حشريه تشيل بردان تشيل قوم هرجوا ام اوسو شز ظلام ام شو قوه تشيل وبهار ريش سر هافركا و ريش سر ویدیو و شپیر و ام نافیر حاشوی ریخیر را اما نتویری و یا ربی چل مبد ام چکین ولا دنیا زلال بی طاوه دا ولا ظلامک هات دا چیلت خواه بردد ولا فقیر هات داری کو بکر پشجی بیرو با فقیر جل فی بیکند هلی والله قلت سبحان الله اوش کی بعد نبیری ما قلت والله با امیت هاتی بی والله ما فقیر دارو گرد و چو شو والله ساعتك ما والله بما فرافينينا تشينا تشي شو اخوين سو امستر ها فرارشي خوري غرفه که برغبه کادینه در یکی بهم ذکر والله ما توی ونان خو او ماستو او خورنو والله اما انت و پروژه بهاران هیوا چاره 21 هیوا چاره نوتو یکی خدایی که اما توی و حتی والله بینزیکی رو خدا نماله هات دیسا در ویژه گویی ابو کوبان موتی ادم کو کتونای در یه ایدی رخیدی بی ام تو را چون ناماله دا ام چون ناماله والله چون اول ما اتفاق دیگر کی کوم در باسکن الدیار بکر یه هاتین ویری گویی ابو کوبان بو شویدی نشون موتی خودش شویدی حال مثلا بی امرین اما خندقی من و بهار نه او چم اول نیو اینا ملوان گفت خودی خلات کری ما قولي بين راسته هفشيني قدر واصل تحمل يمكن يبغى يباشي علاجات بقول متحمل يمكن يمكن بتقولي لا هم يتحمل يمكن والله جاي يرغب شو بيقولي بقى شو دافعنا والله بمغرب شيف جدامه جامري شيف جنا فراوي جدامه شيف جدامه هر توي بقى والله مغرب خد دروكي انا فينا بيجم جامري خلتي ويليه والله هات تفكر كاملي بقى بيراميده حجيه والله قدي كلام والله داري خسين أمنا ناف قدي من قدي رابرين أم برين بومان زيرت أبد مقابل زاخو أم برين بومان زيرا أم هوايتين سري زيرا ريبالي ما يلوي الجامع يشباب برين دي يقول مام تدام شو دي خندقين يقول ما نمخلت هم أنا دابش والله أم شو بلو جدي وجتها قدي جتها أم جاشين هندا قوة بهارا يلوي يدخل قوة والله بين داري قوة كي قدي كان في جاي هم قوة جار ديم كي تقول خدي بالك بيجي أو قوة باش بي صحابي خدي بالك هم كي تقول بقى طاهر الرحمة اللي طاهر الرحمة اللي هو طاهر حاجة في كرسي طاهر كرسي دوما أجي خشيت أجي بابي قوة وين ما طمران ده خدي بالك لا قوتي بيت فين جبير إجاماتش خابتن خدي حتى إبغى هليكوبتر تيجي خدي جالين ديتن هين پیدا کنه هم بتونیش وی در نکردن بابام در نکردی والله مونتیبه والله چو فقیتی جمعینا بومنان اینا شوان بومن خالوان در هبین والله متوشینا بوم فراوینینا امی چیکین من هوالوی مگودی چش و ملوان چند ملوان والله میشه فرض کردن مگودی هر یکی ملوان دو نملوان خماوی مجوری رفت شد شامل هیزی در باز بین هیزی خطره هر رو پیش مگه مدد خطری بیان باشید خدا صادقی بیم یکی صادقی بیم کی اودیم در باز پانش نمی‌روانم والله بلوی همی توزیع کردن هر یک اول خماته والله بی نزدیکی مغرب والله رجال مغاتم 4 زمان هر یک قدر کمی خکی بیم والله هاتم اول می چه مدافعین والله چون دماغی بین ام چون شیوا مجا حاضر شیوا حاضر کیو نه شیوا خور والله رابین به جوانجی خواهد قطع تعریف خودی لیمونات گیرین یا شامش نفاجری نزانی فقیرا والله اما ما قدام چه در باز بین گفت خودی که هر دو رخ ربی عاده گوش بدیم من سعد و کرکی و اسماء قطعی در بازین خودی وکیل کمی نمازی ما امریش فلاقی بخار ربی اما بیگاهی شنجیزا خودی نفسی موقعیه بس من شلیته اینادی ام دی شلیته گیرین ام دی در باز بین یعنی ام ندی که در باز بین والله مهاتین خودی وکیل شلیته سری ویجه اوی دیجمه همه جاکت خواهی خستن مب سری خواه بگیری داد جاکت خواه از خونه بلوانم جی او
او صادق الرحم بي استم خماوي دستي بيجي هول في الراجل تبي يكوي شريتي يكوي دستي والله يا بالله يموم الكوربين هيزلي خد اللي بمها دبل اللي بمها في هيزل نبي تشري ولا ربارك السيارة شو ما يابلينه والله يا بالله ام چل مرو بین اگه پید 20 سال هوا بان پید 20 سال آخری خودی وکیل خلال 4 دقیقه 5 دقیقه ام هم در باز هم در باز جا که ما کردن پادکام ما همیش چل بین ام بین سینما لازم ام در بازی مجولا ما عرض خماشی کرد ام در بازی ام سکتی هاتین هفشي ربيع كلوي يا بردويا يا حبيبي ام شو تي ربيع ده سعيد ملامين ايكي او كادر كي مبي شباب بري ما هات بي شوي بينا شو ما قول سعيد خوارم و خوارم چه بيقول خودي تحتين ابن ده چي الفيديو في سجل سعيد كيسو مسعود شركه هم نراسم او نل الجزيره مجموعه او نراسم هات ابي ما بيجي هي مولوي والله موجود بابا شيء والله شو ما شيء موجود شيء ادبي باكر هيك خدای در کردن حقیقی بدی ما چی را خوش باکر گو باب چی را 105 دینار کرد ما گو چی را خدای در کرد همه حقیقی ما چی را خسر جی کرد ویجا خوی نبی والله بالله من دتش بخور شيء که ما نخود گوشتی بخوری خوردی هنده گوشتی خواب حجکو مخوری ام پی والحاصل نفسين صحابي ما هنده يخوروا ام هاتين حجمة عراقي يجب تفجينية حجمة عراقي خي همي الحديدي هليكوبتر امريكا يتنو تشنو امريكا زاخو حجمة عراقي زاخو قائم مقام زاخو وبحثي زاخو منظمان هم يطالبوا خي ما جميع الحديدي والله مهاتين ام مغرب يشين هزاوا اماتين هزاوا عندك النياسي تشا تشينا تشل فيديت وخدي امريكا جيشاش بات في سحبي يا شو بود دكاري وتويرا شت بامري بني حلفاء زقت لي كو سحبن بش يا برياده كديكو منطقه امنه شيغن والله ما يشوي شو باتفي ام شو باتفي والله صحالي مقول شم محوري بينهم دو بيش ما يجي المهاتم سيبين والله عمر زيرزي بي وخليل بيرميز بي صالح احمد افضل بي والله شو سيارة بنا ملا رمضان شوية الرحمة لي ما قلت حال مسافة متهاتي بخدام سه بيش مرينا كم تشبكين قهر المقرة كي بوتي في باكن جيشة شوي حتى قد يشلي والله بوتي ما مقرة عولوية باكن فسراتيا شورشي بو يامام هجا اوي دراب شورشي دا براستي دمما قداريا چروكاوي كري و ديال مال باطاوي و حتى كودوديتي این چروک روسا نف کردان دا این هزارای تین دای یال کوری برزه بوی با پیر کوری برزه بوی و چندین سال حتی بسری کدو هر باین ممیجا دوباره بناوی مالپر پیشمرگه تخوازا جیر که دیو دریج بوده تخوازم اره ساق بی اگر دمایی که مقصیارش تنکر بیتن تدویتشته که بیجی و چاف که کامیرامه و دن گرنگه تا متومار کرن و وقت دوکومنت تقدیمینیتن و پیزانیت باش براستی افریقا دادانم مجی تومار کرن هر حساب یا جرخ نکا تابید دمایی زور سپاس در زحمت کشاد و هاتی ویلی و گلی ممنون و ایشالله مال پریوری برای پیش بشه و خدمت کام مازنه بو پیش میتید که براستی و دیکومنت دمید حتی چون احتمال گله پیش میگه من هم میتشه خوی نویسای من هم نویسای خودی وکیل من حتی نوکه من ده كتابو بنامل كيت نبيسون حتى نوكا حفت شوية شاب بين وهندا يجيب ريفنا سوباسيا واتين انت زحمت كيشا كيف ان شاء الله دي موفق بالشغل خدا خدمتك رمضان وبيش ما مو قلت احتمال يكون مشيت بن فيسات اي نشيت بن فيسات ابدا مين دوكومنت بو يبو عيالي يبو نبي بو ملتي ما بو خجا يدي مينت يودي تريج خدي وكيله من قلت تفاصيل من هرنا قلتن يعني همي دماج عيالي مبتلية خدي وكيله
الأنفال بخدام بي خدي وكيل وقت من التحقية أو بين سنة بي خدي وقت از هاتي جديس وقت هاتي جديس أو ما نروي حتى هيوا دهش نكوا هاتن بيش مش هيوا نكوا هاتن يعني ما أو ما بيتشي بي ما خدمته جلو ولاتي خويا كلي أم خالص كسي جفارس ناكين ام بحال خاطر رازينا ام في واقعية رازينا ابا جرين جابوا معه يعني او ابيت او نخوشي هميديتين ويجي في حالي راضيه في حالي راضيه شو امازون ام تشقونا رو در باز بين ام هاتين كردستان کا چول و هول قابل مگو تاماتين دراهم برای خدا کردستان رو چقماق جلی نبی ام هاتين سرمال کا قابل و خالی ما آواکی او که الحمدلله آزادی راست که مکاسیتن بس اف آزادی دست خلقی که نکبت اف آزادی تيرما حتى هيا اما ام بيجي هميدي وكيبين اما جنينه جويا هر فقير وزنجين وفلان اهميته هر يكي كيما سيكله اما بصوره عامه او ما بوكري ما يابو بازاديه كري ما يابو يعني ام سر بيرات بيجي سر وجاري دي اس سوباسيتات كي زحمت كي شوي وتا اس هل بجارتين بو في موضوعي من نشا تفاصيل بيجي شي تفاصيل من دو لاپرتين لاپرکی من اوه من گوتی بکرتی لاپرکی از نشین بیجم از القلم سوريا لقى شورجير يعني اسرائيل حزبك دم بين او دي دم حتى يعني مستحيله هذا تشتو ازبو على الخرج نشين بيجم بو كسي نشين بيجم ابا واجبك سلمى ابا واجبك ما قالوا كلي ان شاء الله خدي في ملتي ستاركت جنابي سوي مسؤول بازاي ما ستاركت خدي ان شاء الله بوما جيوي دريش كت تو امجي بشين في ازاده بشي ان شاء الله وقال ممنون هي سجن بهذا بينري نجا خوشوي ام دکی گشن دمایت داره خو حتی جارا کدی دیگل پیشمرگی که دیرین دیگل مالباتا شهیده که دیگل پیشمرگی که سنگری بگیریه بمینن خیر خوشی داو افدامی ها باش مرسی بس بله مو مهجوت مو عندك كتاب هنا أبا دست بيكي أبا جي دي چهاری و برای سرکفتی هم یه شورشی نه پیش شورشی نه هم یه شورشی نه اوجی و اوجی چل ما خباز هفگی رامنه آزادی داخوازی آمنه لی گلی گردار گلی آزادی خواز گلی بندست حوالی بارگرانم حوالی شورشوانم خوزانی گلی بندست اندام کردستانم
gelli bindis riyarım Dili vanda yarım Nem bruta nem boğa gelli bindis riyarım Dili vanda yarım gelli bindis riyarım Hevali bargranım hevali şurjvanım Hevali şurjvanım ah hevali şurjvanım Hevali bargranım hevali şurjvanım Hevali şurjvanım ah hevali şurjvanım Hozani gelli bindiz endam-ı Kurdistanım Endam-ı Kurdistan ez dengi Kurdistan Hozani ve Kurdamı ez dengi Kurdistanım Endam-ı Kurdistan Endam-ı Kurdistan Desti xwem dirêjkin hev deynim bağı Gülistan Deynim bağı Gülistan Deynim bağı Gülistan Desti xwem dirêjkin hev deynim bağı Gülistan Çekim bağı Gülistan ah çekim bağı Gülistan Hevali bargranım hevali şurjvanım Hevali şurjvanım ah şu dozi reşvanım Hevali bargranım hevali şurjvanım Hevali şurjvanım ah hevali şurjvanım Hozani ve Kurdamı endam-ı Kurdistan Endam-ı Kurdistan ez dengi Kurdistan Hozani gelli bindes Hozani ve Kurdamı endam-ı Kurdistan ez dengi Kurdistan شورش گرم هم کردمش با خوی خراب بخوفم با خوی خراب بخوفم آخ با خوی خراب بخوفم شورش گرم هم کردمش با خوی خراب بخوفم لسر وانتم بخوفم لسر وانتم بخوفم هوالی بارگرانم هوالی شورش بانم هوالی شورش بانم آخ هوالی شورش بانم هوالی بارگرانم هوالی شورشوانم هوالی شورشوانم آخ هوالی شورشوانم اوزانی گلی بندس اندام کردستانم اندام کردستان آخ اندام کردستان اوزانی و کردامی اوزانی کردستان از دنگ کردستان اندام کردستان